یعنی ساوندترک فیلم رو دلنوزا کریمова خوند. زینالدین اشرف خون وای الکای سرود رفته ایستاده. در برنامه‌های اشتراک میکنید در فیلم‌های تلویزیونی سینما، یعنی شما ساوندترک می‌سرایید؟ البته. دلبروی من کشادی بهترینم مخلصانتون توسط زنگ‌های بی‌مورد خاطرتون رو آزرده کردن یا نه؟ با همه اظهار محبت من همراضی شده نمیتوانم. میگذاریم با زینالدین ببینم رنگ زینالدین کمی تغییر یافته ایستاده از سرخ میشود. شما عریضه دعواگر رو شنیدید، آن رو تصدیق میکنید؟ خود را یعنی یک مدتی کوتاه هم باشد استودیو احساس کردید؟ کردید؟ بله برای عشق بله. بود. محمد رو رد کرد بعدا باز شپوتی زد. همین نه برعکس شد. شما رد کردید و شما رو زد. خیلی بله. مهمانان ما واقعا نفرانی هستند که هنر والا و استعدادی خیلی هم خوب و ارزنده دارند. هر لحظه را عزیز بدان ای عزیز دل، این عمر را عزیز بخوان ای عزیز دل. ما باید یکدیگر رو همیشه احتیاط کنیم، یکدیگر رو شادگردی حرمت کنیم و با یکدیگر همیشه تبسم توفیق کنیم. عزیزی جان. درود سرشار از مهر و محبت ما رو بپذیرید هموطنان عزیز. باز هم در این لحظه های پر از اعجاز در برنامه نورافکن هستیم با شما. بله دوستان عزیز، برنامه نورافکن سرشار از هنر و اعجاز است و این نوبت برنامه نورافکن باوری داریم که با یک شوق و شور و خیلی هم جالب و دیدنی میگردد، زیرا این نوبت مهمانی برنامه ما هستند یک هنرمند خیلی هم زیبا، پر از نیرو و با استعداد، دلنوزا کریمова و همزمان کمپوزیتور، آهنگساز مشهور دوست داشتنی که خیلی هم هنر والا دارند و در فیلم ها نیز به حیث آهنگساز فعالیت کردن، زینالدین کریمov هستند. خوب شما را خوش آمدید میگوییم به برنامه نورافکن به استودیوی تلویزیونی سینما. این زمان میخواستیم بدونیم که روحیه شما چگونه است، یعنی ما برنامه را با کدام روحیه آغاز میکنیم، با طبع خوش و بالیده و یا مرحمت؟ پیش از همه سلام و درود به شما اهل گروه ایجادی و تکنیکی و البته تمام تماشابینان تلویزیونی سینما و برنامه نورافکن. البته ما عین زمان در روحیه ایجادی قرار داریم و البته من فکر میکنم که همین صحبت های ما هم در همین اطراف و روحیه خیلی خوب خواهد گذشت. جانی منی قوتم، چشمی منی عزتم، جانی منی قوتم، چشمی منی عزتم، صبح و شبها به حسرتم قلبم ازار میکنی، صبح و شبها به حسرتم قلبم ازار میکنی، هرچی کنی به خود کنی گر همه نکوبت کنی، هرچی کنی به خود کنی بر همه نکوبت. و شما بجز از آهنگ های زینالدین از دیگر آهنگسازان نیز شما میسرایید؟ البته ما با دیگر آهنگسازان همکاری داریم، ولی من اول وایها بر من پیشنهاد میکند، بعدا من به دلنوزا توصیه میدم برای انتخاب کدام سرودها رو مثلا اجرا کنیم. برای همین طرف موسیقی و سرودها را من با دیگر کمپوزیتوران کار میکنم. بله. خب یک سوال دیگر میدیم که شما بجز اونه که تنها با دلنوزا سرودها رو مینویسید، با دیگران نیز مینویسید؟ البته مینویسم. بیشتر زیادتر من ارانژировка میگوید، یعنی کارکرد موسیقی بر تمامی حافظهای جمهوری و غیر نظامی. خب نصیبه بیا ساوندترک فیلم 12 سال انتظاری رو میبینیم که خیلی هم در آنجا دلنوزا با یک احساس، با یک صمیمیت اجرا کردگی است. بعداً صحبت رو ادامه میدهیم با مهمانان عزیز. مرحمت. رفتی و گمان کردی که میمیرم،
بزیری غصه بارانی غمی هجران ندانستی که من آغاز میگیرم زی انجامه که بخشیدی عزیزی جان حیفی تو زی انجامه که بخشیدی عزیزی جان تو مرا مجبور میسازی که شرمم آید. ببخش، من نمیخواستم که تو رو رنجانم. من به تو بسیار چیز گفتم میخوام فرشته. دلی زن را شکستن میتوان اما غرورش زیر پا کردن نمیتونی و فخری من همین زن بودنم باشد تو بالاتر از این شایستگی دانی نمیگویم که آسان است تنهایی نمیگویم گریستن را نمیدانم میانی ازدهامی غصه حالکی علیه درد عشقت مرد میمانم. در اونجا همون سخنهای سرود چی خیلی درباره یک زنی که در زندگی شکست میخورد لیکن نمیشکند و اما پیش میرود و از پشت زندگیش میشود. این همین متن با زندگی من بسیار نزدیک بود و خیلی صمیمی سرایده تحویس میشد وقتی تماشا دو کنید جسارت از زن رو تحت دل شما سرایده. برای همین من راضی شدم از وای سرودهایی که من میسراییدم این کمتر دیگرگون بود چون که در اونجا من سمت دیگر داشت و خوشبختی آن است که با دل مردم جا شد این سرود. اون شخصانی که فیلم رو ندیده بودن بعد از ساوندترک بسیار آدما با فیلم رفتن. یعنی سرود شما سرایده که شما کلیپ کردید خیلی تبلیغ خوب بود، یعنی چطور که میگن با اصطلاح گیم خیلی رکلام خوب بود برای فیلم. این یعنی هم تبلیغ بود هم اون شخصانی که مثلا در سرود و فرگمنت های فیلم میبینند و سرود رو گوش میکنند درباره چی این سرود رفته و هر یک تا آدم هر یک تا زن خود رو در همونجا تصور کرده و البته همین چیز یک توجه مردم رو زیاد کرد. خیلی عزیزی جان زی انجامه که بخشیدی عزیزی جان من خوشت آمدم تو تنها آن کاری رو میکنی که من میفرمایم دکتر شدن خواهی از خانه من دفع شو میگوید که اکایم را از باعث موادی نشه و من حبس کردم به همش تو عیب دار کسافت گم شو عروسی بیم کردم وقتانای ما بدبختی آوردی اینش کم بود که دخترتان دغل و تنبل است باز با شوهرش خیانت میکند ما رو در تمام محله شرمنده کرده دخترت با مردهای بیگانه ماشین سواری میکند رفته خودت از وی نغزه کش پرس گمان کردی پرو بولم اگر کندی چو مرغی زخمی در لانه میمیرم مرا در سینه تا عشقی پریدن هست به سمت آسمان پرواز میگیرم از این غصه نمیمیرم که تنهایم
ё ман ё вай عزیزی جان زی انجامه کی بخشیدی عزیزی جان. بله دوستان عزیز، برنامه ما ادامه دارد و مهمانان برنامه ما هستند دلنوزه کریمова خیلی هم یک سراینده پر از نیرو، پر از استعداد و سرشار هنر هستند. این نفر و همزمان اتفاق کمپوزیتوران تاجیکستان زینالدین کریمов. شما را بار دیگر خوش آمدید میگوییم با برنامه نورافکن. سلامت خب بیاید اطراف همین فیلم ما صحبت کنیم. پیشنهادی کی بود که شما ساوندترک خوندید و شاید زینالدین شما را گفت و یا شاید پیشنهادی شما خود زینالدین محیدینی رو بود؟ و اگر خطا نکنم شما نقش نیز آفریده در این فیلم و این نقش شما مجبوری بود یا اینکه با خواست خود شما؟ نه تصادفاً بود. این محیدین مظفر کارگردانی کینوستودیای سوخسینما و دیرکتوری اون بسیار رفیق نزدیک ما هست و یک روز من در دیگر کنسرت ثبت آواز ششمخان بودم و تلفن کرده گفت که ما استودیو نداریم. روید اوروج دهید خودتون بیایید. و از شما خواهش میکنم که نکاح بین من و جوابگر بیکار کرده شود. شهروند امونова، شما عریضه دعواگر رو شنیدید. آن رو تصدیق میکنید؟ محترم суд, даъворо эҳтироф менамоям. аз шумо эҳтиромона хоҳиш мекунам ки даъвои даъвогарро қонеъ гардонед. иҷозат диҳед. марҳамат. خوب نقش استودیو رو بازیدن چگونه بوده است؟ خود را یعنی یک مدتی کوتاه هم باشد استودیو احساس کردید؟ بله. خوب بود است؟ بله پسند آمد. یعنی شما رو دعوت کنم به حیث هنرمند اکتیور نیست؟ البته. خوب نصیبه بیا برای جالبیت برنامه ما بخش کوتاهی بود نبود رو با مهمانان برنامه ادامه میدهیم. بعداً باز هم اطراف هنر و ایجاد صحبت رو ادامه میدهیم. باشه. خوب نخست از دلنوزه کریمова سر میگیریم. سوالها همین گونه است، کوتاه است. یعنی شما یعنی همین واقعات در زندگی شما بود یا نبود شما میتوانید با کوتاه جواب دهید، یعنی بود یا نبود و یا با یک جمله مشخص میتوانید جواب دهید. بله، عشق این یک در حیاتی همه انسان ها هست. از عشق رنج دیدید شما؟ این بسیار سوال مشکل. همین آدم که زنده باشد و از یک چیز میرنجد و از یک چیز خرسند میشه. یعنی بود. یعنی چیز بوده. برویم. بار شما رو سگ گزیده است؟ نه. سگ از من میترسند چون سال خودم سگ. در کودکیتون زیاد کاسه بود طبق رو شکستید؟ با بهانه شستن شاید البته. البته. یعنی بود. کاری که شما نکرده بودید به شما بار کردند، یعنی شما رو تهمت کردند؟ بود. از دوستی خود خیانت دیدید؟ شاید بود. نیکی کردید و در جوابش بدی دیدید؟ این طور هم بود. خوب در صحنه هنگامی برآمد کردن ناگاه فناگرام قطع گردید؟ در حیاتی من این خیلی نبود، لیکن وقتی که در یک جا من همیشه زنده میخونم، زنده میسرایم در معرکه، در یکون چورابین و وقتی که بسیار زنده میسراید فناگرام رو فراموش میکنی و یک بار مجبور بودیم که باید فناگرام میخوندم چون همون سرود رو ویش بی آوازش نبود
ва вақте ки ман ба мусиқӣ овора шудам, Зайниддин гуфтам хон мегӯ. Вай аллакай суруд рафта истодааст ва микрофон фонограмма қафо монде. Қафо монда, бале. خیلی خوب. به اجازت سرود شما را بازخوانی کردند؟ یعنی سرودتان را دزدیدند؟ وقتی که سرودی مرا میخونند من این رو همچون دوست حساب نمیکنم، چون که من فخر میکنم یا اینکه به من معقول است که سرودی من با یک کسی دیگه معقول شد. وقتی سرودی میروی تو یارم میمانی در یادم رو قادری اشپاری در امریکا با همین طرز افغانی کرده خوانده بودن، بعد از یک سال به من زنگ زده گفتن که عذر که من به پرسش به اجازت شما همین سرودتان رو بسیار دوست داشتم و خواندم. من از این چیزا خفه نمیشم. خیلی خوب. با شما اظهار محبت کردن، شما رد کردید. من خود رو یک از طرفی بد نشان دادن نمیخوام، لیکن با همه اظهار محبت من همراضی شده نمیتوانم. درست است. بله. دروغ گفتید و پشیمان شدید. بود. بسیار. مخلصانتون توسط زنگ‌های بی‌مورد خاطرتون رو آزرده کردن یا نه؟ بود. از خاطر همین ما مجبور میشویم که بسیار وقت رقم های تلفن رو عوض کرده میستم، لیکن همین رقم هایی که جدی برای کار برای وای باشد همیشه هست در دستی خواهرم یا اینکه دادرم. معلمان از بالای شما با والدانتان شکایت کرده بودند؟ نه من چون که شما دختری گبدرو هم با های گبدرو و در مکتب هم در تمام چهاربینی ها سرود میخوندم، اشتراک میکردم فعالانه. یعنی فعال بودید؟ البته. هنگام زنده سراییدن متن سرود رو گم کردید یا نه؟ من در کنسرتم سخنها رو میمونیم. البته در همین کنسرت هم بود که همین تیز خوندم در کار از پشتش وای کردن نمیتونم، موسیقی رفت زده شد یگان چی میبرد میبرد. البته خیلی اینم طبیعی است، زنده است. خیلی خوب. کرته دوست داشته‌تون رو با درزمال سوزوندید یا نه؟ بود. وقتی که من یک روز سراسیمه بودم و کنسرت دولتی در ولایت سوخت به قریبی بود، بعد پوشیدم و اینجاش به من معقول نشد. همین دزمال چسبوندم که وای همین چسبید. لیکن با همین دوزنده هم زنگ زدم، گفتم تیز همون موندگی متریال خیلی رفتم در 10 دقیقه من تو خوش رو کرده و از دو طرف یخ کرده داد و با من وای کرده رو پوشیدم. خیلی خوب. خوب میگذاریم با زینالدین. ببینم رنگ زینالدین کمی تغییر یافته ایستاده از سرخ می شود. شما تشویش نکشید، ما با شما سوال‌های آسان می‌دیم. بود یا نبود فقط تمام. هنگام خردسالی با دلنوزه زیاد جنگ میکردید؟ نبود. همسایه ها از بالای شما با والدانتان شکایت میکردن؟ نه. برای عشق اشک ریختید؟ افسوس نه. خیلی اشک نریخته شما کمپوزیتور شد، من حیران. خیلی آدم ایجادکار بتواند به احساس باشد و یا ممکن اشک من از موسیقی برایت من. درست. تمام درد. برای عشق شلاق خوردید؟ برای عشق؟ بله. بود. محمد رو رد کرد بعدم باز شپاتی زد. همین خیلی؟ نه برعکس شد. شما رد کردید و شما رو زد؟ خیلی عجیب. بار آهنگ شما رو دزدیدند؟ شاید ممکن دزدیده باشن، الان خودتون پای نبردید. خیلی عجیب. باری هم تصادفاً پول یافتید از یگان راه یا از یگان جای دیگر؟ ممکن در جوانی یافتگی باشه. بعد چیکار کردید؟ هیچی. کیسه بزدید؟ حتی 3 بار نگفتید از کیس است. در فیلم 12 سال انتظاری شما را کارگردان محیدین مظفر مجبور کرد که رول استودیو را بازید؟ مجبورم نه. اختیاری هم نه. اختیارم بود. قریب که مجبور. بار خوراک پخته اید؟ البته. لباس شسته اید؟ البته. از زنتون میترسید؟ البته. البته نه. البته نه. باری از اسب به زمین افتیده اید؟ از اسب
нафтидаам. Аз велосипед ҳафтагӣ. боре аз касбатон пушаймон шудаед? Не, касбамро дӯст дорам. хеле зиёд. хеле албатта шумо зиндагии аҷиб доштед. Ташаккур. ва бозам шояд як суруд бишнавем, баъдан барномаи мо идома дорад, албатта бозам бо ҷолибияту ҷаззобияти бештар моро тарк насозед. هر کجا نظر بدوزم صورتی دیگر نبینم پیش چشمی من تو باشی زی تو بهتره نبینم هر کجا نظر بدوزم صورتی دیگر نبینم پیش چشمی من تو باشی زی تو بهتره نبینم آتش با دل نهادی آتشینم دل بر روی من کشادی بهترینم آتش با دل نهادی آتشینم دل بر روی من کشادی اولینم آخرینم تا تو را ندیده بودم دل به تو نبسته بودم شهریاری آرزو را منتظر نشسته بودم تا تو را ندیده بودم دل به تو نبسته بودم شهریاری آرزو را منتظر نشسته بودم آتش به دل نهادی آتشینم دل بر روی من کشادی بهترینم آتش به دل نهادی آتشینم دل بر روی من کشادی اولینم آخرینم бинандагони азиз, идома дорад барномаи Нурафкан бо як
шавқу шур ва бо ҷолибияти беандоза. Албатта зеро меҳмонони барномаи мо ҳастанд хело ҳам ҳунармандони фаъол, пур аз нерӯ ва бо истеъдод ва нафароне ки иродаи қавӣ доранд ва ҳамеша рӯи саҳнаи тоҷик ҳастанд ва мо хоҳони онем ки шумо ҳамин гуна ҳамавақт зебо ва пур аз ҷасорат бошед, ҳамин гунае ки ҳастед. ва марамат ва боз шурӯъ мекунем, зеро ки шумо дар ҷодаи филмофарӣ, яъне бо киносозон хеле ҳамкорӣ зиёд аллакай шурӯъ кардед, ҳамкорӣ доред ва агар раваду дар оянда Дилноза шуморо ба нақшофарӣ даъват кунанд, нақш меофаред? Зеро ки шумо дар филме ки шумо суруд сароидед, ҳайрон ки барои чӣ нақш наофаридед? амин вақте ки ман дар спектакл нақш офаридам ва худро дар ҷодаи актрисагӣ ҳам санҷидам. Вақте ки ба театри Кони Бодом ба номи Тӯйфа Фозилова режиссёр аз Лондон, режиссёри сатҳи ҷаҳон Авлиёқулӣ Хоҷақулиев омада як намоишномаи қобилро гузоштанд ва ба нақши Момо Ҳаво ва духтараш Иқлима маро даъват карданд. Вақте ки ман омадан, ин барои ман як дунёи дигар буд. Ман аз уҳдаи ин кор баромада метонам ё не, гуфта бисёр фикр мекардам ва ба ман бовар кунонданд ки ту 20 сол боз дар саҳнаи ту аллакай психологияи халқу ту худро дар саҳна гум намекунӣ. Ин як ваи таҷрибаи бисёр калон аст. ва вақте ки тамринро сар кардем, дар он ҷо ду нақше ки аз ҳам бисёр дур ҳастанд. Яки модар, як зани мисол чӣ мегӯянд ҳукмрон, як зани ҷасур ва духтараш 18 сола духтараш Иқлима ки дӯст доштааш ваяш фақат бозӣ мекунад, суруд мехонад. ин дар як намоишнома ба ду рол яку якбора, яъне ба ду нақш ворид шудан бисёр душвор буд ва яъне як худи шумо ду нақш офаридед? Ду нақшро офаридам. Дар кино филм нақш офаридам. дар кино албатта шудагӣ, вале шумо рад кардагӣ? Не, оли рад не, лекин ҳама чи бо вақт соаташ. Дуруст аст. бале. хуб, ба зайнидин як суоли дигар медиҳем ки шумо танҳо бо Муҳиддини Музаффар ҳамкориро айни замон ба роҳ мондаед. агар аз пойтахти кишвар коргардонҳои варзида шуморо даъват намоянд ки дар филмҳояшон оҳанг бандед, яъне ба ҳайси композитор оҳангсоз фаъолият намоед дар ин филмҳо, шумо чӣ мегӯед? ё даъватҳо буданд шояд аллакай? агар даъват шавад, рад намекунам. хеле хуб, яъне шумо рад намекунед. яъне омодаед ки ҳамкорӣ кунед, саҳми худро дар рушди кинои тоҷик бозам бештар гузоред. аввалин қадами оҳангсозӣ дар синемо буд ҳамкорӣ бо Тоҷик филм. бо кадом коргардон? Коргардони Асланшоҳ Раҳматуллоев. бале, устод хеле хуб ҳам актёр ҳастанд ва ҳам коргардон. дар филми? дар филми Гилеми? ба фикрам Гилеми Сеҳрнок буд ё ҳам хел буд. Хеле собиқ. яъне филми афсонавӣ буд. Афсонавӣ, бале. порае аз ҳамаи филмро мебинем ки дар он ҷо аввалин кори Зайниддин аллакай нишон дода шудааст. баъдан барномаро бо ҷолибияти дигар боз ҳам идома медиҳем дӯстон. اوهو خوشبوی همسایه ها رو با مزه چشک دعوت کن. خوب شد است دادا جون. бале дӯстон, ин буд аввалин коре ки ҳам Зайниддин ва ҳам Дилноза Каримова яъне қадамҳошонро дар ҷодаи синемо гузоштанд. яъне саундтреки филмро Дилноза Каримова хонд ва оҳангашро бо ҳаммуаллифӣ дар якҷоягӣ бо композитори хеле ҳам машҳур Қудратло Ҳикматов омода намуданд. хуб, ин албатта кори аввалини шумо буд, вале хеле ҳам кори хуб буд. биёед бозам самти барномаро каме дигар мекунем, чун бештар агар сарояндаҳо дар барномаи мо
ояна ҳатман ки як пораи зинда месароянд. айни замон Дилноза Каримова каме зинда месарояд. бикшой дидаро ба тамошои субҳи нав, олам пур аст аз дами зебои субҳи нав. бикшой дидаро ба тамошои субҳи нав, олам пур аст аз дами зебои субҳи нав. ин субҳ субҳи ту, ин рӯз рӯзи туст, ҳар су раҳи умеди муборак фурӯзи туст. ин субҳ субҳи ту, ин рӯз рӯзи туст, ҳар су раҳи умеди муборак фурӯзи туст. ҳар лаҳзаро азиз бидон ای عزیزی دل، این عمرو عزیز بخوان ای عزیزی دل. هر لحظه را عزیز بدان ای عزیزی دل، این عمرو عزیز بخوان ای عزیزی دل. برخیز ای عزیز، برخیز، برخیز ای عزیز. با محبت ها و زحمت ها مرا و خویش را شاد کردی مادرم، ناشاد کردی، بخش کردی ای بسا فریاد را در خیشتن. سالها در خیشتن فریاد کردی ایا مادر، نبودی گر نبودم بسوی توست. ای جودم سجودم و دنیای پروا علای توست. بود آغازی دنیای سرودم، سرودم. номи албоми худро яъне ёди ёдҳо мондаед. Сабаб чӣ буд ки яъне ин гуна ном гирифтааст албоми шумо? ин ёд аз ёдҳои мухлисон ки фаромӯш насохтанд маро, ва ёд аз гузаштагон, ин ёд аз азизон. ва зиндагӣ зур аст мегӯянд, дуруст мегӯям, вале ба ҳар сурат, ба ҳар ҳол бояд ки қадамҳои устувор гузорӣ ва ба пешгӯӣ. ва медонем ки Дилноза аз анамон занҳо, аз анамон боное ҳастанд ки ҳеҷ гоҳ яъне авақиб наменигаранд ва ҳамеша ба пеш мегӯянд. Дуруст аст? ва ман дар ҳамин соле ки гузашт як чизро хуб дарк кардам ки ҳар лаҳза, ҳар дақиқа ва ҳар он шахсе ки дар бари мо буда ғанимат будааст ва мо бояд якдигарро ҳамеша эҳтиёт кунем, якдигарро шод гарди ҳурмат кунем ва ба якдигар ҳамеша табассум тӯҳфа кунем, зеро намедонем ки фардо чӣ мешавад. ва ман аз як чиз рӯҳам болидааст ки ин орзуи модарамро амалӣ гардида истодам ва модарам ҳамеша мехостанд ки мо дар саҳна бошем, иҷод кунем ва муваффақ бошем ва гузаштагон он вақт ором мешаванд ки вақте ки мо дар ин ҷо хушбахт бошем. ва маҳз ҳамин фикрҳо, ҳамин хоҳишҳои модарам саломат бошад, сабаб шуд ки худо рӯҳашон шод бошад, ёдашон ба хайр. пас биёс порчае аз анамин ёди ёдҳо мешунавем. баъдан идома медиҳем. баъдан سوزشی داغی که دیدم
داغ خورشیدی خدا بود رفتنی فرشته دل خوردنی جامی بلا بود قدر گشتم چکر می چکیدم غنچه خشکید افسوس من بهارش را خسته نباشید دوستان عزیز، برنامه ما ادامه دارد و در اینجا ما کوشش میکنیم که برای شما یک صحبت خوب داشته باشیم تا پسند خاطرتان گردد، زیرا مهمانان ما واقعا نفرانی هستند که هنر والا و استعدادی خیلی هم خوب و ارزنده دارند و میگوییم که البته برنامه نورافکن منبر همین گونه هنرمندان اصیل است. بار دیگر شما را خوش آمدید میگوییم. تشکر. با تلویزیون سینما من یاد دارم 2 سال پیش قبل در همین استودیو صحبت داشته بودیم و خیلی شوخی‌ها بسیار بود. شوخی‌ها خیلی زیاد بود و من امید دارم که باز هم برنامه‌های در آینده هم همکاری میکنیم و این آن شوخی‌هایی که بود باز هم از اون بیشتر. بله، در برنامه‌های اشتراک میکنید، در فیلم‌های تلویزیونی سینما، یعنی شما ساوندترک می‌سازید و البته شما آهنگ می‌سازید. امیدواریم خیلی خوب. همکاری یعنی اکنون سر شده ایستاده است، ما سر میکنیم، آغاز میکنیم. تا جای میدونیم زمان نورسی شما در شهر دوشنبه سپری گردید. ما در شهر دوشنبه تولد یافتیم. در شهر دوشنبه به وایه رسیدیم. آخری 90 ما به شهر خوجند کوچ بستیم. این نوبت سفر دوشنبه رو چگونه دریافتید؟ یعنی چگونه تغییرات ها بود؟ اصلا ما از شهر دوشنبه کنده نشد، یعنی همه وقت آماده میستیم و دوشنبه شهر پایتخت عزیزم که خیلی دوستش میدارم. هر ماه اگر بیایم که هر ماه یک نوگونی دارد، یک نویگری دارد. ما سیروگشت داشتیم و بسیار پر از چراغ، پر از زیبایی. دوشنبه شام خیلی زیبا دارد و بچگیامون به یاد آمد که ما بسیار وقتی که در آزمون چوجه زرین اشتراک میکردیم همه روزه آمده شب بگاه می رفتیم با همین تمام حیات ایجادی و یک دور عجایبی بود که اون ممکن که این دورها رو فقط با خاطره های شیرین ما به یاد می بیاریم. خوب زایندین کریم، شما بیشتر با فیلم های در فیلم پیمان 12 سال انتظاری و دیگر فیلم ها یعنی کمپوزیتور بودید. من برای شما سناریو رو پیشنهاد میکنن که آهنگ بندید و یا اینکه نوارها رو دیده شما آهنگ ایجاد میکنید؟ البته در وقتی خواندن سناریو با هیئت ایجادی، یعنی از آغاز کار شما هستید؟ بله کارگردان به من سینوپسیس میدهد، من از روی سینوپسیسش بعد آهنگ ایجاد میکنید؟ نه، همون اتمسفر میجویم، یعنی ایده پیدا میشه. بله. اما اگر وقت باشد، اگر در با تمام کلکتیو سناریو خوانی هستم. غیر از این در وقتی میدانی نوار البته اشتراک میکنم و در همون جای مثلا اتمسفر مثلا ما فیلم تانگونوبا در کوهستان بود میشد. ما تصمیم گرفتیم آهنگ رو با اسباب‌های ملی بود، لیکن من نیاز داشتم که رفته در همون کوهستان 2-3 روز ایستم و ببینم چه خیلی همون مردم چه خیلی، چون محیط رو یعنی شما باید باید من حس کنم.
вале агар барои шумо филми тайёрро пешниҳод кунад, яъне аллакай танзим шуда, яъне наворо шумо тамошо кунед, дар он вақт чи шумо барои шумо мушкил аст? Шояд осонтар бошад. Ё осонтар бошад. ин хел буд ва дар мо сурди сухани референс аст. Масалан коргардон пеш аз додан ба композитор шояд худаш ягон мусиқии масалан хориҷи хати месозад ҳамун кадрҳоро. ва бар коргардонам мусиқӣ бештар дар вақти монтаж танзим бале мусиқӣ бисёр кӯмак мерасонад. Мумкин дар ҳамун вақт ва ягон масалан оҳанги Голливуда масалан истифода барад, аммо баъде ки ман мебиёд ман вай мусиқиро гирифта аналог, яъне ки ба ҳамон монанд бар ҳамон монанд, аммо авторӣ бояд мусиқӣ хоҳад навист. яъне мусиқии муаллифаи худатонро ба ҳамон монанд менависед? бале. яъне дар ҳар ду ҳолат шумо метавонед кор кунед. Коргардон дар ҳамон ҷо ҳамеро ҳис кардааст. чун як соли дигар аст дар тафаккури ман чарх мезанад, намедонам пурсам напурсам. хуб ҳатман ки мепурсем. сирри яъне мигуна зебову ҷавон мондани шуморо мо мехоҳем бидонем. вақте ки дар як радио дигар бонувон низ аз шумо маслиҳат бигиранд. дар як радио ҳамин дар шаҳри Хуҷанд як духтарак занг зад, баъд мегӯяд Дилноза Каримова, ман мегӯяд мактаб мехондам, шумо суруд мехондед, ман мактабро тамом кардам, шумо суруд хонед, ман институт дохил шудам ва институтро ҳам тамом кардам. шумо ҳам истодед, дар чи сири шумо? Ман баъд гуфтам, бисёр суханои хушро зебо гуфт. Ман гуфтам одаме ки ба якдигараш некӣ мехоҳад, одаме ки тарзи зиндагии дурустро солимро мегузарад, он ба фикрам ки ҳеҷ гоҳ пир нахоҳад шуд ва мо ҳамеша ҳаракат мекунем ки хӯроки солим хӯрем, варзишро тарк накунем. ба варзиш машғул ҳастед? ба варзиши сабук албатта. Давидан ман дар стадиони Спартаки шаҳри Хуҷанд медавам. 2 километр медавам, лекин бигзор дигар бонувони суханҳоро бишнавам. фақат соаташро нагӯед ки мухлисон ба ҳамон ҷо амал ба шумо халал мерасонанд. ва албатта ин вобаста аст бо эҷодиёт, бо муҳаббате ки дар атрофи ман ҳаст. ин албатта таъсири худро мерасонад. вақте ки туро мефаҳмад, як касро дӯст медорӣ, як кори дӯстдоштаатро мекунӣ, ин маҷбурӣ не, ва албатта аз ин ҳамеша рӯҳи ту болидааст ва дар ин ҷо ягон сир нест. албатта яъне ҳар чизе ки аст табиӣ аст ва варзиш. албатта хеле ҳам хуб гуфтед. шумо чӣ занедед, ба кадом намуди варзиш машғул мешавед? шояд гӯштини миллӣ ё мушзанӣ, спорти, бокс мегӯянд? фақат нишаста ба фикрам чилико кор мекунад. чилико варзиш ҳамин тавр? не, Зайниддин бисёр варзиши шашқӣ, шахма, да? яъне шахматбозиро дӯст медоред ва хеле нафароне ки бо фикру бо тафаккур зиёд кор мекунанд, ҳатман ки ҳамин гуна варзишҳоро мекунанд. лек аз аввал то охири барнома фикр кардам ки бо судяш нишастам, бигзор ки шумо судя мешавед. ва мегӯям ки вақте ки Зайниддинҷон дар он ҷо судяро бозӣ карданд, оилашон шида гуфтааст ки ино судяи кадом район? чино бовар карданд ки мегӯяд кас бо ино нигоҳ кард, намедонам. судяро бозӣ кардан мушкил нест, чун дар он ҷо мимика надорад, фақат қаво қанун, фақат ҷиддӣ истодан ба фикрам ҳар як кас метавонад ин нақшро бозӣ кард. лек дар ҳақиқат хеле касби пурмасъул аст. бале, албатта. шумо аризаи даъвогарро шунидед, онро тасдиқ мекунед? дар барномаи гузашта албатта мо медонем ки дар зиндагӣ низ Дилноза хеле ҳам шахси зиндадил аст. дар барномаи гузашта бо латифаҳои зебо таби бинандагонро хуш намуда буд ва писанд омада буд ва ҳама аллакай нависта буданд ки хеле латифаи хуб гуфт, барои ҳама писанд омад. намедонам, шояд бозам як латифаи зебо мешнавем, чун қисмати охири барнома аст. аз як марка пурсиданд ки гуфтааст чӣ бояд гӯшои ту иқа дароз гӯяд, агар гуфтааст ҳар як зебо хушрӯ як камбудӣ дорад.
ҳар нафари зебо як камбудӣ дорад. беҳтарин. یعنی انرژی خوب میدهد دلنوزه و همیشه با دلنوزه میخندیم صحبت میکنیم و بگذار که همین انرژی شما یعنی روحی مردم رو بالیده گرداند و امیدواریم که همین گونه هم شد و خیلی سرفراز هستیم که شما در برنامه ما اشتراک کردید و از شما خیلی امیدهای زیاد داریم ما و مخلصان شما. رسالت هنرمندی هم به فکرم نصیبه در این است که روحیه مردم رو بالیده کردن. هرچند گذشته در دست ما نباشد ولی امروز و آینده در دست خود ما است. ما میتوانیم او رو تغییر دهیم، ما میتوانیم او رو باز هم زیباتر و گواراتر نماییم و این زیبایی رو میتوانیم به اطرافیانمون نیز ببخشیم. البته ما یک جهان سپاسگزاری میکنیم از شما که دعوت ما رو پذیرفتید. البته با هنر خویش، با همین سخنهای زیبای خود، با همین صحبتی که ما داشتیم باوری داریم که تب بینندگان رو خوش نمودید و یک روحیه بولیده برداشتن و شاید یک صحبت کسبی نیز بود. اون نفرانی که شاید همین جوده ها رو انتخاب میکنن برای خود خیلی یک برداشت خوب کردن. سپاسگزاریم که من هم بسیار سپاسگزارم از شما که دعوت کردید ما رو. همیشه یاد میکنید و من برای تماشابینان عزیز زندگی آرام و پر از محبت رو تمنا میکنم. بگذار همیشه یکدیگر رو فقط دوست داریم. خوش بیننده های عزیز، با شما نیز خیر و خوش میکنیم و از شما نیز سرفرازیم که یعنی وقتی خود رو دریغ ندانسته با ما بودید، در و برای ما بودید. تنسیت خون آباد باشید. خیر.